معنيٰ ته نڪاح نه ٿيو. سوجهرو توکان زور ٿي ويو نه؟ زورئون زور بابا، زورئون زور. اها ماسترياڻي بابا مون کان چڙهي وئي. بابا سائين اهو ٻڌو ٿي نه، عاشق مجبور آ، ڀلي ڪيڏو به ڪنڌار هجي. بس بابا سائين هي ڪنڌار به مجبور ٿي پيو ٿي. چڙهي وئي؟ اڙي چڙهي وري آسمان تي وئي ڇا؟ ها بابا سائين ها، اصل هو آسمان تي چڙهي وئي بابا سائين آسمان تي. پر هن سرفراز خان جو هٿ به ستين آسمان تي پهچندو، ستين تي. پر بابا سائين هوء ته ارڙهين آسمان تي وڃي نڪتي ٿي، ارڙهين آسمان تي. اڙي چٻرا! تون چوڻ ڇا ٿو چاهين؟ بابا سائين، هاڻي چٻرو به مانائتو آ. هي ڪمدار ان کان به ويو هليو بابا سائين، ان کان به هليو ويو. هڙ هلي وئي ڪمدار جي بابا سائين، هڙ هلي وئي. اڙي معاملو ڇا آهي اهو ٻڌاء. اها ڇتي ڪوري واري ڊيگهه ڇڏ. بابا سائين، هوء ماسترياڻي امتحان ڏئي اي ايس پي ٿي وئي ٿي. ڇا؟ اها سوجهري واري ڇوري؟ ها بابا سائين ها ان جي ڌيء. هاڻي سوجهرو نه بابا سائين سوجهرو خان چئو اصل سوجهرو خان. نه ههڙي خان جيڪڏهن اي ايس پي ٿي وئي ته ڇا وڏي ڳالهه ٿي وئي ڇا؟ بابا سائين اسان جي لاء صوبيداري وڏي ڳالهه آ هونء ته اي ايس پي ٿي وئي آ بابا سائين. بابا سائين اڄ ايس پي آ، سڀاڻي وري امتحان ڏئي ڊي I جي ٿي ويندي. هاڻي توهان ئي ٻڌايو، مان غريب جو ٻار ڪمدار ان سان پڄي سگهندس؟ اڙي کڻي آء جي ٿي وڃي. پر تون سرفراز خان کي اڃا تائين چڱي طرح نٿو سڃاڻين. بابا سائين توهان ته سرڪار آهيو. مان ڪمدار ٿي پنهنجي ٿو ڳالهه ڪيان بابا سائين پنهنجي. هاڻي ته مان ڪمدار مان اهو ڪمدارڙو ٿي ويس ڪمدارڙو. سڀ پلاند مون کان ڇڪي وٺندي. ڀؤ ان ڳالهه جو آ بابا سائين شادي ته پري جي ڳالهه آ مان توبهه ڪئي چوڙاڻيم جتون ڇڏي مون مان. اڙي نه چئو ائين نه چئو ڇو ٿو مون کي لڄائين مان ڪو ملڪ ڇڏي ويو آهيان ڇا جو ائين ڇڏي ڏيندومانس. بدلي ڪرائي ڇڏيندومانس بدلي. ٻلي بابا سائين ٻلي، ڪوئو ٿو ڪوهي ڪير شينهن. اهو وري ڪيئن؟ پنهنجي لاء ٿو چوان بابا سائين، پنهنجي لاء ڪو ائين چوي نه، اصل ڪيانس وڃ ڌڪ، پوء ڄاڻي مولا. جيڪڏهن اها ڳالهه آ ته پوء مان پاڻ ملانس ٿو. ها بابا، توهان ملندؤس. ڇو نه ملانس؟ اڳي ئي ماڻهن جي دلين ۾ گدڙ ويٺا آهن. تون اها مڻ مڻ ڪهڙي ٿو ڪرين؟ ڪجهه نه سرڪار، بس ائين چيم ته ڀلي ملوس، پر ٿورو خيال سان. ڇو ته بابا سائين هوء ڳيريء مان شهباز بڻجي وئي آ. ۽ سرفراز خان کي شهباز جو شڪار ڪرڻ چڱي طرح. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.